تون ڀلي هاڻي اسٽور تائين دوا وڃ وٺ. السلام عليڪم. وعليڪم السلام. سر ڇا حال آ خوش آهيو خير. دعا دعا. هي منهنجو پٽڙو آ پريشان ٿو ڪري الا ڇا اٿس ٺيڪ نه آهي رڳو بس الا ڇا چوان ٿو توکي مونکي سمجهه ۾ نه ڪونهي گهر ۾ ننڊ ڦٽائي ڇڏي اٿس بس توهان جي خبر پئي ته ڊاڪٽر ڀلو آيو آ ان جي ڪري مان هن کي وٺي آيو ڏسو هن کي ڇا ٿيو آ. رٻڙ وٺان، گلولي ٺاهيان ۽ جهرڪيون ماريان. رٻڙ وٺان، گلولي ٺاهيان ۽ جهرڪيون ماريان. هاڻي فضيلت آ. هاڻي مون کي ٻڌائجي نه گهر ۾ اهو ڏچو ڪري ته ڪير ننڊ ڪندو؟ بابا ڳالهه ٻڌ. جي ابا. تنهنجي پٽ کي بيماري آهي خراب. خراب؟ ها نه خراب بيماري اٿس نه. اڇا. ٿورو دماغي توازن ٺيڪ نه آهي. هاڻي توکي 5 ڏينهن جي دوا مان لکي ٿو ڏيان. صحيح. 5 ڏينهن کان پوء هن کي وٺي اچ. ٺيڪ آ سر ٺيڪ آ. ٺيڪ آ؟ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. السلام عليڪم. وعليڪم السلام. وڏي مهرباني سائين هاڻي منهنجو ٻچڙو بلڪل ٺيڪ آ. تيار صفا تيار آ نه؟ ڏسو ته ڏسو صفا صحيح آ. پٽ خوش آهين نه هاڻي؟ خير خير ڊاڪٽر صاحب خير لڳو پيو آ دعائون الله جا ڪرم. هاڻ چوي ته هاڻي ته صفا تيار آ رت به نڪري آس منهن ۾. ڪمال سائين تان پڇي ڏسو پڇي ڏسو ٺيڪ ٺاڪ آ بلڪل. پٽ هاڻ تنهنجو ڇا پروگرام هاڻي؟ ڊاڪٽر صاحب هاڻي منهنجو پروگرام شادي جو آ. پوء؟ پوء نيٺ الله ٻچڙا ڏيندو. پوء؟ پوء انهن کي اسڪول موڪليندم. ها پوء؟ پوء انهن جي سالگرهه ڪندم. اڇا پوء؟ پوء بس اهي مٽ مائٽ تحفا وفا ڏيندا. پوء انهن جي تحفن ۾ ظاهري آ چڍا وڍا ڏيندا هيڏانهن هوڏانهن ڪپڙا لٽا ڏيندا. پوء انهن جي چڍن مان رٻڙ ڪڍي گللي ٺاهي جهرڪيون ماريندس.